السلام عليڪم محمد صديق مٺو ارباب بالا مول سائين محترم زوار عبدالستار درس جن جي بابت ۾. جليل القدر سائين محترم زوار عبدالستار درس اعليٰ درجي جو مصنف ليکڪ شاعر سائين زوار عبدالستار درس. نثر ۽ شعر و شاعريء ۾ پڻ طبع آزمائي پڻ. نثر ۽ شعر و شاعريء ۾ پڻ طبع آزمائي پڻ. سٺي ڪوشش ڪئي آهي زوار عبدالستار درس. سائين محترم زوار عبدالستار درس. جليل القدر سائين محترم عبدالستار درس اعليٰ درجي جو مصنف ليکڪ شاعر سائين زوار عبدالستار درس. ٻنهي صنفن ۾ چڱي طرح زوار. ٻنهي صنفن ۾ چڱي طرح زوار مهارت حاصل ڪئي آهي سائين زوار عبدالستار درس. جليل القدر سائين محترم زوار عبدالستار درس اعليٰ درجي جو مصنف ليکڪ شاعر سائين زوار عبدالستار درس. اديب، صحافي، تحقيق ڪندڙ محقق. اديب، صحافي، تحقيق ڪندڙ محقق، بيباڪ سخنور زوار عبدالستار درس. جليل القدر سائين محترم زوار عبدالستار درس، اعليٰ درجي جو مصنف ليکڪ شاعر سائين زوار عبدالستار درس. سندس ڪيترائي ڪتاب سنڌي اردوء ۾ پڻ. سندس ڪيترائي ڪتاب سنڌي اردوء ۾ پڻ تحقيق ۽ تحرير جو اعليٰ نمونو آهي زوار عبدالستار درس. سائين جليل القدر سائين محترم زوار عبدالستار درس، اعليٰ درجي جو مصنف ليکڪ شاعر سائين زوار عبدالستار درس. سچ چوڻ ۽ کرو سچ لکڻ وارو مجاهد ماڻهو آهي. سچ چوڻ ۽ کرو سچ لکڻ وارو مجاهد ماڻهو آهي. سندس انداز تحريري ٻين کان مختلف ۽ نرالو آهي. زوار عبدالستار درس. جليل القدر سائين محترم زوار عبدالستار درس، اعليٰ درجي جو مصنف ليکڪ شاعر سائين زوار عبدالستار درس. سنڌي ديني ادب جي حوالي سان اڻ وسرندڙ. سنڌي ديني ادب جي حوالي سان اڻ وسرندڙ اهڙين خذمتون انجام ڏيندڙن ۾ شامل آهن، زوار عبدالستار درس، جليل القدر سائين محترم زوار عبدالستار درس، اعليٰ درجي جو مصنف ليکڪ شاعر سائين زوار عبدالستار درس. اهڙن انسانن مان هڪ آهي پنهنجي پورهيي. اهڙن انسانن مان هڪ آهي پنهنجي پورهيي سبب انتهائي مانائتي مقام تي پهتا زوار عبدالستار درس. جليل القدر سائين محترم زوار عبدالستار درس. اعليٰ درجي جو مصنف ليکڪ شاعر سائين زوار عبدالستار درس. هن جيڪي خذمتون سرانجام ڏنيون آهن اهي. هن جيڪي خذمتون سرانجام ڏنيون آهن اهي نه صرف قابل تحسين پر قابل فراموش آهن زوار عبدالستار درس. جليل القدر سائين محترم زوار عبدالستار درس، اعليٰ درجي جو مصنف ليکڪ شاعر سائين زوار عبدالستار درس. زوار جي لکڻين ۾ آل رسول صلّي اللّٰه عليه واٰله وسلّم جن سان. زوار جي لکڻين ۾ آل رسول صلّي اللّٰه عليه واٰله وسلّم جن سان محبت عيان ٿئي ٿي، زوار عبدالستار درس. جليل القدر سائين محترم زوار عبدالستار درس، اعليٰ درجي جو مصنف ليکڪ شاعر سائين زوار عبدالستار درس. زوار جي شاعريء مان محمد آل محمد، زوار جي شاعريء مان آل رسول صلّي اللّٰه عليه واٰله وسلّم جن سان محبت، مودت، عيان ٿئي ٿي. اها مهڪ اچي ٿي جنهن کي حسينيت چئبو آهي. زوار عبدالستار درس. جليل القدر سائين محترم زوار عبدالستار درس، اعليٰ درجي جو مصنف ليکڪ شاعر سائين زوار عبدالستار درس. پنجتن پاڪ عليه السلام جي قلم کي ايتري عطا سگهه ڪن. پنجتن پاڪ عليه السلام جي قلم کي ايتري سگهه عطا ڪن. جو هي فروغ عزاداريء جي لاء مٺو سدائين لکندو رهي، زوار عبدالستار درس، جليل القدر سائين محترم زوار عبدالستار درس، اعليٰ درجي جو مصنف ليکڪ شاعر سائين زوار عبدالستار درس.